الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأزواجه وأصحابه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتخذ الله إبراهيم خليلا. وقال الله تبارك وتعالى في مقام آخر: إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. مارو مٽ ملير جا سڀئي مون سردار، مارو مٽ ملير جا سڀئي مون سردار، حشر ويل حساب ۾ جڏهن محب ٿيندا مهندار، ات لوين وارا لک هزار، پر مارو منجهن هڪڙو. دکا دے یا الہی وہ مدینہ کیسے بستی ہے، جہاں دن رات اي مولا تيري رحمت برستي هي. پير منهنجا بادشاهه جيلاني جليل دادلا درگاهه جا خاوند جا خليل حسيني هيڻو آهيان اچ واهر ٿيم وسيل داتا منهنجي دل کي ڏي دلاسا دليل. ذلت ڪيو مذليل رس بادشاهه بغداد جا. حمد ۽ صلات کان بعد. قابل واجب صد عزت و احترام جمله فرزندان سيدنا غوث الاعظم دستگير رضي الله تعالي عنه. جلسي ۽ اسٽيج جي سونهن ۽ سينگار ذي وقار علماء ڪرام و حفاظ ڪرام معزز مهمانان گرامي ۽ منهنجا پيارا بزرگو دوستو ڀائرو! الله تبارڪ و تعالي جي مقدس ڪلام پاڪ منجهان چند ڪلمات اوهان پيارن مسلمانن ڀائرن جي خدمت ۾ تلاوت ڪرڻ جو مون شرف حاصل ڪيو آ. انشاء الله العزيز تلاوت ڪيل ڪلمات جو ترجمو ان سان گڏ حق واريون ڳالهيون ۽ ڏينهن جي نسبت سان سڀاڻي انشاء الله العزيز حج مبارڪ ادا ٿيندو. اڄ حج جي رات آ. پيارا مسلمان ڀائرو! ۽ سيدنا ابراهيم عليه السلام جيڪي مديني جي سائينء جا وڏا ڏاڏا آهن، جد امجد سڏبو هوندو معنيٰ وڏو ڏاڏو ۽ ان کان علاوه سهڻي سيدنا ابراهيم عليه السلام جي پشت مبارڪ منجهان 7500 پيغمبر دنيا ۾ آيا. سائين ڪريمن به فرمايو ته اسان ابراهيم عليه السلام جي دعا جو صدقو آهيون ته مون مناسب سمجهيو سهڻي جو ٿورڙو ذڪر ڪجي، ياد تازه ڪجي ۽ ان کان علاوه مڪة المڪرمه مدينة المنوره جون ڪجهه ڳالهيون اوهان جي خدمت ۾ عرض ڪيان. جلسو ايصال ثواب جو آ ۽ انهي عنوانن ۾ الله جي پيارن ڀلارن ٻانهن جو به ذڪر ٿيندو. ڇو ته جيڪا مون آيت ڪريمه پڙهي آ ان ۾ رب ڪريم حضرت ابراهيم کي پنهنجو خليل دوست چيو آ. ۽ مديني جي سائينء جي امت جي ولين کي به خدا پنهنجو دوست چيو آهي. اهي به منهنجا دوست آهن. هاڻي جائزو ٿا وٺون ته دوستي آهي ڇا؟ دوستي چئبو ڇا کي آ؟ اسان ۽ توهان وٽ ته هن وقت دوستي هڪ مذاق بنجي ويو آهي. جيڪو ٿو چئي منهنجو دوست آ، هي فلانو منهنجو دوست آ، مگر خبر ئي ڪانهي ته دوستي جو حق حقوق ڇا آهي؟ دوستي چئبو ڇا کي آ؟ اڄ ڪلهه جي دوستي الله جي پناهه سڀ نقصان دوستن مان ٿا ٿين. پر آئون توهان کي ٻڌائيندس ته دوست ڇا کي چئبو آ. انشاء الله تعالي وڏي ذوق شوق سان مديني جي تاجدار اڙين جي آڌار. ٻنهي جهانن جي سردار صلّي اللّٰه عليه وسلّم جي هن فرمان تي عمل ڪجو ته زينوا مجالسڪم بالصلوة مؤمنو مسلمانو جڏهن ههڙا پروگرام ڪيو ته انهن کي منهنجي صلات سان سينگاري ويهجو اچو ته وڏا جوان ننڍا سڀ گڏجي اهڙي صلات مديني جي سائينء ڏي موڪليون جيڪا صلات اسان ۽ توهان جي اڄوڪي هن پروگرام جو سينگار بنجي پوي ۽ اڄوڪي پروگرام جي باري ۾ علماء ڪرام اسٽيج سيڪريٽري توهان کي ٻڌايو ته منهنجا پيارا دوستو اسان جي پياري ڀاء ادا سائين سيد غلام مصطفيٰ شاهه جيلاني مدظله العالي جن جي طرفان سندن مرحوم ڀاء سائين الحاج سيد حبيب الله شاهه رحمة الله تعالٰي عليه کي ثواب پهچائڻ خاطر اڄوڪي هيء خيرات، اڄوڪي هيء محفل ملهائي رهيا آهن. خدا پاڪ شال سائين سيد سڳوري جا ٻيڙا پار فرمائي. الله سائين جنت ۾ جايون نصيب فرمائي. پيارا مسلمان ڀائرو هاڻي اچو ته گڏجي صلات کي ڀيرو ڏيون صلي الله عليڪ يا. چئو چئو صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا. پيارا مسلمان ڀائرو! الله تعالي جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو، واتخذ الله ابراهيم خليلا. اسان ابراهيم عليه السلام کي پنهنجو دوست بڻايو. هاڻي دوست تڏهن ڪنهن کي ماڻهو بڻائيندو آ جڏهن اڳئين جي قرباني ڏسندو آ، محبت ڏسندو آ، سچائي ڏسندو آ، وقت تي ڏکي وقت ۾ جيڪو ماڻهو ڪم ايندو آ ان کي ئي دوست بڻائبو آ. الله تعالي جي ذات بابرڪات فرمايو، ابراهيم عليه السلام اسان جي محبت ۾ اهو ڪردار ادا ڪيو، دنيا کي حيران ڪري ڇڏيائين، ملائڪ حيران ٿي ويا، اسان ابراهيم عليه السلام جي محبت کي ڏٺو، آڙاهه ۾ ڪرندي ڏٺوسين، ليڪن زبان تي الله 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 اڪبر جا نعرا ها، جنهن وقت ۾ اسان جو حڪم ٿيو، پنهنجي جوان ٻچڙي کي منهنجي نالي تي ڪهي ڏيکار. ابراهيم عليه السلام بغير سوچ ويچار جي رسي کڻي ورتي، ڇري کڻي ورتي، پنهنجي ٻچي کي اسان جي محبت، اسان جي حڪم تي ذبح ڪرڻ جي لاء تيار ٿي ويو. ابراهيم عليه السلام جون اهڙيون قربانيون، اهڙيون محبتون، سچايون اسان ڏٺيون سين. ته ابراهيم عليه السلام جي لاء اسان دوستي جو اعلان فرمايو. سيدنا ابراهيم عليه السلام کي الله سائين نمرود جي مقابلي جي لاء دنيا جي تختي تي موڪليو. حضرت سيدنا ابراهيم عليه السلام جي آمد جو ذڪر به عجيب و غريب ذڪر آ. هي نمرود جنهن خدا جي خدائي جي دعويٰ ڪئي، الله پاڪ هن نمرود کي وڏو نوازيو. هئڻ ته ائين کپي ها ته هي شڪر گذاري ڪري ها، خدا جو احسان مند رهي ها، ليڪن بجاء شڪر گذاري جي اڃا به ڪفر ڪري ويهي رهيو. الله سائين هن کي بادشاهي ڏني، رب ڪريم هن کي خزانو عطا ڪيو، بي نياز آ، پر ڪجهه اهڙا ماڻهو ها جن کي رب ڪريم نوازيو، هئڻ ته ائين کپي ها الله سائينء جي شڪر گذاري ڪن ها، پر نه اهي انڪاري ٿي ويهي رهيا، ڪفر ڪري ويهي رهيا. جنهن ۾ شداد ڪافر به هيو. الله تعاليٰ جي ذات بابرڪات عزرائيل عليه السلام کان پڇيو، اي عزرائيل ڏي خبر! ماڻهن جا روح قبض ڪندو آهين، ماڻهن کي موت ڏيندو آهين، ٻار معصومن کي موت ڏيندو آهين، جانورن کي موت ڏيندو آهين، بيمار پوڙها پوڙهن کي موت ڏيندو آن، پر عزرائيل ڏي خبر، اهڙو به ڪو ماڻهو هو جنهن جي روح ڪڍڻ وقت توکي رحم آيو هجي. تنهنجو ته ڪم اهو آ ماڻهن جا روح ڪڍڻ، پر اهڙو ڪهڙو ماڻهو آ جنهن جو تو روح قبض ڪيو هجي ۽ توکي ترس آيو هجي، رحم آيو هجي. عرض ڪيم منهنجا مولا! ٻٽي جايون آهن پر انهن مان توهان کي ٻه ٿو ٻڌايان. سمنڊ ۾ سمونڊ ۾ ٻيڙو پي ويو، ڄڃ هئي ان ٻيڙي ۾. تو رب ڪريم حڪم ڪيو ته ٻيڙي کي پر هڻي ان کي ٽوڙ، ٻيڙي کي ٻوڙ. پوء جڏهن مون پر ڦيو، ٻيڙو پاڻيء مان ڀرجي ويو، ٻيڙو ٽٽي ويو، ڪنهن کي پاٽيو هٿ آيو، ڪنهن کي ڪهڙي شيء هٿ آئي، ڪي ٻڏي ويا، ڪي ٻڏڻ وارا ها، پر منهنجا مولا هڪڙو پاٽيو هو، ان پاٽي تي هڪڙي مائي صاحب آهي، جيڪا پوري مهينن سان هئي، نو مهينا پورا ها، ٻار پيدا ٿيڻ وارو هو، پوء ان مائي سمونڊ ۾. هن پاٽيء جي مٿان ٻچي کي جنم ڏنو. اڃا ٿورڙو اڳتي پاٽيو هليو تو رب حڪم فرمايو ته هاڻي ان مائيء کي به ڪيراء، ان کي به ختم ڪر. اي منهنجا مولا! تون بي نياز بادشاهه، قسمت ڪا لکا ڪڀي ٽل نهين سگتا. خدا ڪي سامني ڪسي ڪا زور چل نهين سگتا. تنهنجو حڪم ٿيو، مون ان جڏهن مائي صاحبه کي ڪيريو، ان وقت مون کي ان ٻچي تي وڏو رحم آيو. کلي سمنڊ جي هيٺ هن پاٽي تي هي ننڍڙو ٻار معصوم، ماء وئي، هاڻي ڇا ٿيندو؟ ان تي مون کي ڏاڍو ترس آيو، رحم آيو. الله سائين فرمايو، اڳتي هل. عرض ڪيم، منهنجا مولا ٻيو رحم تڏهن آيو جڏهن شداد ڪافر اوهان جي مقابلي ۾ بهشت ٺهرايو، بهشت جوڙيو، بهشت تيار ٿي ويو. پاڻ آخري افتتاح ڪرڻ پي ويو، ويو پي ڪم مڪمل ٿيو، افتتاح ڪرڻ جي لاء شداد ڪافر نڪتو، جڏهن ان پنهنجي مصنوعي جنت جي چانٺ تي قدم رکڻ وارو هيو ته تو رب حڪم ڪيو ته شداد کي گهوڙي تان ڪيراء، هن کي مار. مون سوچيو ته هي ڪروڙون خرچ ٿيا آهن ان زماني ۾، هيڏي ساري هن جنت ٺاهي آ، وڏي محنت ڪئي آ، ليڪن آخري ديدار نه ڪري سگهيو، جنت کي ڏسي نه سگهيو. مولا! تنهنجي حڪم تي مون هن کي ماريو، روح قبض ڪيو، گهوڙي تي گهوڙي تان ڪيرائي وڌو، ليڪن مون کي ٿورو رحم آيو، ترس آيو. منهنجي پاڪ رب ڪريم فرمايو، اي عزرائيل! سڃاتئي ته اهو شداد ڪير هو؟ منهنجا مولا مون ڪونه سڃاتو. الله پاڪ فرمايو، او پاٽيء وارو ٻار اهو شداد هو، جنهن کي مون ايڏو نوازيو، ايڏو نپائي مون ان منزل تي پهچايو، بجاء شڪر گذاري جي خدائي جي دعويٰ ڪري ويهي رهيو، چڏا ڪم ڪري ويهي رهيو، مان رب سان مقابلو ڪري ويهي رهيو. او منهنجا پيارا! ته ڪجهه اهڙا ماڻهو ها، جن تي خدا جا احسان ها. الله سائين انهن جي مٿان ٿورا ڪيا، انهن کي بادشاهيون ڏنيون، پر هو رب ڪريم جا ناشڪرا ٿي ويا، ڪفر ڪري ويهي رهيا. انهن منجهان هڪڙو نمرود به هو. الله سائين ان کي نوازيو، وڏو نوازيو، پر هن خدائي جي دعويٰ ڪئي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، ملائڪو! منهنجي طاقت جي اڳيان هن جي طاقت ناهي، مان چاهيان ته پنهنجي ڪمزور مخلوق مڇر جي هٿان به هن کي مارائي سگهان ٿو. ۽ اهڙو بي ايمان جو هڪڙي ڏينهن ماڻهن کي گهرائين، چي هاڻي ابراهيم عليه السلام سان ڪيترو وڙهبو؟ ابراهيم عليه السلام هڪڙو ويندو وري ٻيو ابراهيم عليه السلام اچي ويندو. اڄ هيئن ٿا ڪيون ابراهيم عليه السلام جي رب کي ئي ختم ٿا ڪيون. معاذ الله. هن جي سوچ. تير ڪمان ۾ چاڙهي آسمان جي طرف اڇلي. آسمان جي طرف. جبرائيل عليه السلام الله سائين کي عرض ڪيو، منهنجا مولا، نمرود تير اوهان ڏي موڪليو آ، ڇا حڪم آ؟ الله سائين فرمايو، جبرائيل، انهي کي به منهنجي دربار مان محروم نه ڪجان. ان جي به دل خوش خوش ٿي وڃي ته منهنجو ڪم ٿي ويو. مولا ڇا ڪيان؟ الله سائين فرمايو، اهو تير کڻي سمونڊ جي هڪڙي مڇيء ۾ هڻي وري واپس موڪل، رت مان ٻوڙي موڪل ته هن کي پليت کي خبر پئي خوش ٿي وڃي ته آئون به ڪم ڪري آيو آهيان. منهنجي دربار مان نااميد نه ٿئي. پيارا مسلمان ڀائرو! جبرئيل عليه السلام تير مڇيء جي پٺي ۾ هڻي، خون مان رت مان ٻوڙي هيٺ موڪليو. شي نمرود به نچڻ ڪڏڻ لڳي ويو ته مون ابراهيم عليه السلام جي رب کي معاذ الله ختم ڪري ڇڏيو. منهنجا پيارا دوستو! حضرت جبرئيل عليه السلام تير موڪليو واپس، پر جنهن مڇي جي پٺي ۾ تير لڳو اها عرض ڪرڻ لڳي، مولا! جهڳڙو جهيڙو تنهنجو نمرود جو مون ڪهڙو ڏوهه ڪيو؟ لڙائي اوهان جي پاڻ ۾، مون ڪهڙو ڏوهه ڪيو؟ منهنجي پٺيء ۾ تير لڳو آ، مون سان انصاف ٿئي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، مڇي جيڪو گهرين سو مان رب توکي ڏيان. عرض ڪئي، منهنجا مولا، سڀ ڪجهه تنهنجو آ، تون ڏيڻ وارو آن. وما من دابة في الارض الا علي الله رزقها ويعلم مستقرها ومستودعها. ڪل في ڪتاب مبين. راڄن کي سنڀالڻ وارا، جهانن کي سنڀالڻ وارا، جي تنهنجي مرضي آ، تون انصاف ڪر، جيڪو به عطا ڪندين. الله تعاليٰ جي ذات فرمايو، اي مڇي! هر حلال جانور جي لا ذبح آهي، بسم الله الله اڪبر چوڻ ضروري آ، ليڪن اي مڇي اڄ اسان جي نالي توکي تير لڳو، رت جيڪو نڪتو سو نڪتو، هاڻي قيامت تائين تون ۽ تنهنجي نسل تان ذبح معاف آهي. ڀلي تون مري به وڃين ته به توتي ذبح ناهي، ته به تنهنجي لاء بسم الله الله اڪبر ناهي، توکي اڄ اسان پاڪ ڪري ڇڏيو، تنهنجي نسل کي به پاڪ ڪري ڇڏيو، قيامت تائين تون پاڪ آن. ان کان علاوه جڏهن بهشت جو وارو ايندو، جڏهن منهنجا ڀلارا ٻانها جنت ۾ داخل ٿيندا، بهشت ۾ کوڙ مزا آهن، بهشت ۾ هر ڦل فروٽ موجود آ. او مڇي اسان جي جنت بهشت ۾ ڪا ڪمي ڪانهي ڪا، هر گنج اتي موجود آ. صرف حديث پاڪ ۾ آ، مشڪوة شريف جي حديث آ ته جيڪا ڪوثر نهر آ، ان نهر جا ٻئي پاسا، هڪڙو پاسو سون جو آ، ٻيو پاسو چانديء جو آ، ٻنهي پاسي ڪروڙين کربين پيالا رکيا آهن زمرد جا ٺهيل. انهي بهشت جي نهر منجهان جيڪو هڪڙو دفعو پاڻي پيئندو، ان کي 24 ڪروڙ سال اڃ ڪانه لڳندي. وڏا مزا آهن بهشت ۾ وڏيون خدا جون نعمتون آهن، ليڪن اي مڇي، جڏهن منهنجا ڀلارا ٻانها جنهن وقت ۾ بهشت ۾ داخل ٿيندا، ته ان وقت تنهنجي گوشت ۾ انهن جي دعوت ڪندس. بهشت ۾ سڀ کان اڳ ۾ منهنجا پيارا دوستو، سڀ کان اڳ ۾ مڇي جو گوشت خدا پاڪ مومنن کي جنتين کي پيش فرمائيندو. مڇي انهي تي راضي رهي. پيارا مسلمان ڀائرو! هاڻي الله سائين ارادو ڪيو ته مان پنهنجي خليل ابراهيم کي پيدا ڪيان. پيدائش جو طريقو به عجيب ۽ واه واه خدا تنهنجون حڪمتون. واه واه تنهنجي طاقت. توهان ٻڌندؤ ته حيران ٿي ويندؤ. نمرود ستو پيو آ. تخت تي ستو پيو آ. آڌي رات جو خواب ٿو ڏسي. اول آسمان تي هڪڙو تارو نڪتو آ، تارو. پر ان جو چمڪو، ان جي روشني ايڏي تيز آ جو سبحان الله ڏسندي ڏسندي سڄي جهان کي روشن. پر اسان جي تخت کي به اونڌو ٿو ڪري اهو ستارو. رات آڌي رات آ، شرڪ کائي اٿي ويهي رهيو. مٿو کلڻ لڳو، هيڏانهن هوڏانهن نهارڻ لڳو، دماغ ڪم ڪونه ٿو ڪري، هن خواب جو تعبير ڇاهي، هي خواب ڪهڙو آ؟ سندن وزير هو وزير آذر، خاص وڏو وزير آذر هيو، جيڪو سيدنا ابراهيم عليه السلام جو چاچو. قرآن پاڪ ۾ الله سائين ابراهيم عليه السلام جو پيء ظاهر ڪيو آ آذر کي ليڪن آذر سائين ابراهيم عليه السلام جو بابو ناهي چاچو آ سائين ابراهيم عليه السلام جي بابي سائين جو نالو آ حضرت تارخ. تارخ نالو آ. منهنجا پيارا منهنجي محبوب فرمايو ته اي دنيا وارؤ! منهنجي نسب ۾ جيڪي به ڏاڏا گذريا آهن، جيڪي نانا نانيون، ڏاڏيون گذريون آهن، انهن ۾ ڪو به مشرڪ ٿي ڪونه گذريو آ. اهي سڀ پاڪ هن، انهن ۾ ڪو به بت پرست ناهي، انهن ۾ ڪو به شرابي ناهي، انهن ۾ ڪو به بدفعل ڪونهي، بد اخلاق ڪونهي. الحمدلله منهنجي ساري نسب ۾ ٻئي پڙيون پاڪ ئي پاڪ آهن. ته جيڪڏهن آذر کي ٿا بابو بنايون ته پوء سائين ڪريمن جي ان حديث جو جواب ڪونه رهندو. منهنجا پيارا آذر چاچو آ، تارخ حضرت ابراهيم عليه السلام جو بابو آ. سائين فرمايو ته منهنجو نسب اول کان آخر تائين سڄو پاڪ ئي پاڪ آ. اعليٰ حضرت سائين ٿا فرمائن، تيري خلق ڪو حق ني عظيم ڪها، تيري خلق ڪو حق ني جميل ڪها. خلق عظيم. پاڻ چوندا آهن بابا فلاني جو يار اخلاق ڏاڍو ڀلو آهي. اٿڻ ويهڻ ڏاڍو ڀلو آهي. يار فلاني جو مرڪڻ ڏاڍو ڀلو آهي. ملڻ ڏاڍو ڀلو آهي. منهنجي محبوب فرمايو سهڻا جيڪو اخلاق آ وڏي ۾ وڏو خلق آ اهو هيٺ آ منهنجا دلبر تنهنجا قدم ان جي مٿان. اخلاق هيٺ آ توهان جي مٿان آهيون ۽ وري تيري خلق يعني توهان جي نسب کي رب ڪريم جميل چيو. اسان جي ٻولي ۾ جميل جي معنيٰ سهڻو آ پر جميل جي معنيٰ عربي ۾ ٻي آ. حضرت نبي دو عالم صلّي الله عليه وسلّم جڏهن مڪي پاڪ کان هجرت ڪري مديني پاڪ روانا ٿيا، واٽ تي حضرت ام معبد رضي الله تعالٰي عنها جو گهر آيو، سائين ڪريمن صبح اتي ڪئي آ. ۽ مائي صاحبه جو گهر وارو ڪن روايتن ۾ پٽ آيو آ اهو ڌڻ ٻڪرين جو وٺي ايون وٺي منهنجا پيارا چارڻ جي واسطي ٻاهر جبل ۾ هليو ويو. مديني جا سائين جڏهن اتي آيا پاڻ فرمايون مائي صاحبه اسان کي اڃ لڳي آ کير پيار مسافر آهيون کير جو وٽو پيار عرض ڪئين سهڻا کير پيارڻ جهڙو جوان آ، واھ جو تنهنجو چهرو آ، واھ جو تنهنجو ڳالهائڻ آ، واھ جو تنهنجو اٿڻ ويهڻ آ، واھ تنهنجو قد مبارڪ آ، واھ واھ تنهنجو لباس آ، او محبوب دنيا جا هڪ پاسي، منهنجو عربي ڍولڻ هڪ پاسي. هنن سڀن جو ٻولڻ هڪ پاسي، منهنجي مدنيء جو ٻولڻ هڪ پاسي. يعقوب جي پياري يوسف جي خريدار زليخا هئي هڪڙي. يوسف جو گهنڊ کولڻ هڪ پاسي، منهنجي مدنيء جو مر. ڪڻ هڪ پاسي. علماء. پيارا مسلمان ڀائرو! الله جي محبوب جي چهري مبارڪ تي نظر پئي. سائين کير پيارڻ جهڙا جوان آهيو. ڌڻ منهنجو مڙس ڪاهي ويو آ. ٻڪريون چرڻ هليون ويون. آمنه جي لال مديني جي تاجدار فرمايو مائي صاحبه اها سامهون جيڪا ٻڪري ويٺي آ انهي جو کير پيار. قربان وڃان، بيمار آ، چرڻ جهڙي ڪانهي، نڪرڻ جهڙي ڪانهي، سڄو ڌڻ هليو ويو آ، هيء نه وئي آ، چرڻ جهڙي ناهي. منهنجي محبوب فرمايو، مائي شايد اسان کي تو ڪونه سڃاتو آ، وما ارسلناک الا رحمة للعالمين. مان الله جو محبوب آهيان. قد جاءڪم من الله نور و ڪتاب مبين يا ايها النبي انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. سبحان الله. مائي جيڪڏهن اجازت ڏئين ته ان بيمار ٻڪري جو کير مان توکي ڪڍي ڏيکاريان. سبحان الله. مائي ٻڪري کي اٿاريو. الله جا محبوب ڪريم ويجها آيا. تاريخ لکي ٿي ته ٻڪري سائينء جي قدمن ۾ ڪري پئي. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري. نعره پير علماء اهل سنت. ٻڪري سائين ڪريمن جي قدمن ۾ ڪري پئي. الله الله محبوب جي حڪم سان محبوب جي حڪم سان ادا وڻ ڀي هلي ٿيا. سمجهي سچو رسول، اٺن به سر جهڪايا. واه واه منهنجا محبوب تنهنجو اشارو اشارو فرمائيندا ها وڻ هلي پوندا وڻ هلي پوندا ها منهنجا پيارا دوستو بزرگو. مسجد نبوي ۾ سائين ڪريم فجر جي نماز پڙهائين ٿا. فجر جي نماز پڙهائين سلام ورائين هڪڙو صحابي رسول صلي الله عليه وسلم جلدي جلدي نڪري هليو ويندو. هڪ دفعو سائين ڪريمن گهرايو فرمايو منهنجا غلام توهان دعا ۾ شريڪ نه ٿا ٿيو هليا ٿا وڃو خير ته آهي عرض ڪيائين سهڻا منهنجو گهر هڪ يهودي جو گهر ٻئي گڏ آهن، انهن جي وچ جي ديوار هڪڙي آ. يهودي جي گهر ۾ کجي جو وڻ آ، هينئر کجورون کارڪان پڪيون پيون آهن. اي منهنجا محبوب، مديني جي ٿڌي هوا هلندي آ، پوء ڪجهه کارڪون ڪرنديون آهن، منهنجي گهر ۾ اچي لڳنديون آهن، پوء سوچيندو آهيان ته متان منهنجا ٻارڙا جاڳي پون، بغير اجازت جي پرائي کجور نه کائي ڇڏين، ان جي ڪري جلدي جلدي ويندو آهيان يا پرائي کجور جهوليء ۾ وجهي وري هن کي واپس ڪندو آهيان. اها مون کي تڪليف آهي. سائين ڪريمن فرمايو، اي منهنجا غلام! اڄ ان يهودي سان ملجان. چئجان، مديني جا باغ مسلمانن جا کوڙ هن. اهو وڻ توکي ڏي، جيڪي وڻ گهرندو ڏينداسين. توتان پريشاني لهي. سائين ڪريم، لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص. الله سائين ٿو فرمائي، مؤمنو! توهان تي مان رب جو ٿورو ناهي جو مون اهڙو محبوب اوهان کي ڏنو آهي جو اوهان تي ڪک ڪاٺي ڪنڊو ٺهي ئي ڪونه ٿو. تڪليف اوهان کي ٿي پهچي، بي آرام منهنجو محبوب ٿي ٿو پئي. اهو منهنجو اوهان مؤمنن تي ٿورو آ. او منهنجا پيارا دوستو! آقاء دو جهان صلي الله عليه وسلم فرمايو، وڃ ڳالهاء. پئسا گهري ته پئسا ڏينداسين، وڻ گهري ته وڻ ڏينداسين، وڃ سودو ڪري آ. اي الله جي محبوب ڪريم جو غلام جنهن وقت ۾ يهودي جي دروازي تي پهتو آ، دروازو ٺڪائين، چوڻ لڳو، او يهودي! هي جيڪو تنهنجو کجيء جو وڻ ڀت جي پاسي ۾ آ، ديوار جي پاسي ۾ آ، اهو مون کي ڏي، جيڪي وڻ چوندين توکي باغ جا ڏينداسين، ڏوڪڙ گهرندين ڏوڪڙ ڏينداسين، اڄ سودو ڪر. سبحان الله. يهودي چيو ته پاڙي وارو ڌڪ تي چڙهي آيو. هڪڙو وڻ وري هتان چيو ته جيترا وڻ کڻ. چي ڏهه وڻ کڻ ته ڀلا. هيترا ڏوڪڙ؟ چي هائو. منهنجي سائين ڪريمن جي اڳيان هلي لکي ڏي. وٺي آيو. سودو ٿيو. سودو ٿي ويو، سڀ ڪجهه ٿي ويو. موٽي جو هي يهودي گهر آيو، گهر واري کي چي ته وڻ جو سودو ٿي ويو آهي. ڏهه وڻ مليا آهن پئسا. مائي ڪاوڙجي پئي. تون ڪير ٿيندو آهين وڻ کپائڻ وارو؟ هي گهر هيء ملڪيت منهنجي بابي مون کي ڏني. تون ته هٿين خالي آيو آهين. نڪر ٻاهر گهر مان. وڃ، هاڻي ڇا ٿيندو؟ مائي ڪاوڙجي پئي، آيو مسلمان کي چيس ته سودو مون کي قبول ناهي. سودو قبول ناهي. مسلمان چيو، سائين ڪريمن جي اڳيان سودو ڪيو اٿئي، ڦرندي ڪيئن؟ چي مرضي آ اوهان جي، باقي آئون ڪونه کپائينس، منهنجو سڄو گهر بگڙيو بيٺو آ، لهٰذا آئون سودو واپس ٿو ڪيان. مديني جي سائينء جو غلام آيو آ قبلا! يهودي ڦري ويو آ، نه ٿو سودو ڪري. منهنجي محبوب فرمايو، هاڻي ايترو ان کي چئي ڇڏ، سودو ختم آ، پر جي اهو رات جو وڻ پاڻان پاڻان هلي اسان ڏي آيو ته ميار نه ڪجان. سبحان الله. هاڻي ميار نه ڪجان، جي پاڻان پاڻان هلي آيو. صحابي ٿو فرمائي، خدا جو قسم آ، رات جو مان گهر آيو آهيان، هيڏانهن يهودي جي فيملي جاڳي پئي، ڏسون ڪهڙي طاقت آ، وڻ کي هن ديوار کان ٻاهر ڪڍي ٿي. او منهنجا پيارا دوستو بزرگو ۽ هيڏانهن مسلمان مديني جي سائينء جو غلام آ، سي به جاڳن پيا. هنن کي يقين هئي ته سائين ڪريمن جو فرمائي ڇڏيو آ ته محبوب جي حڪم سان، محبوب جي حڪم سان وڻ ڀي هلي ٿيا آيا، سمجهي سچو رسول. اٺن به سر جهڪايا محبوب جي حڪم سان. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ تحقيق نعرہ دستگير. نعرہ غوثيه چئو دم دستگير. پيارا مسلمان ڀائرو! آڌي رات جو ٽئيم آ. صحابي ٿو فرمائي، هنن اکين سان مون ڏٺو، گهر وارن ڏٺو، ديوار ڦاٽي، ديوار ڦاٽي ۽ منهنجا پيارا دوستو! اهو وڻ ائين ڊوڙيو جيئن ننڍڙو ٻار امان ڏي ڊوڙندو آ. سبحان الله. ائين ڊوڙڻ لڳو اسان جي گهر جي طرف. يهودي ڏسي حيران ٿي ويا. هن جي مائي ڏسي حيران ٿي وئي. نياڻيون پٽ ڏسي حيران ٿي ويا. وڻ اسان جي گهر ڏي هليو آيو. ديوار ديوار جهڙي ٿي وئي. وڻ هن پاسي اچي ويو. منهنجا پيارا دوستو بزرگو! هاڻي اسان سڀ ٻاهر نڪتاسين. اهو يهودي ٻاهر نڪتو. چوي ٿو مسلمان! صبح ڪڏهن ٿيندي، جنهن وڻ اسان کان توڏي موڪليو آ، ان محبوب تي سڀئي ايمان آڻينداسين. پيارا مسلمان ڀائرو! هي آ منهنجي دلبر مديني واري سائينء جو شان. سو. مائي صاحبه کي فرمايون ته اجازت ڏي کير ڪڍڻ اسان جو ڪم آ. ٻڪري منجهان کير ڪڍڻ اسان جو ڪم آ. منهنجا پيارا دوستو بزرگو! جنهن وقت ۾ محبوب اڳتي هليا، ٻڪري اٿي، بيمار ٻڪري سائين جي قدمن ۾ ڪري پئي چميون ٿي ڏئي. مائي حيران ٿي وئي آ. سائين ڪريمن فرمايو، ڪٽورو کڻي اچو. ڪٽورو کڻي آيا. هڪڙو ڪٽورو ڀرجي ويو، ٻيو ڀرجي ويو، ٻيو ٿانء ڀرجي ويو، ٽيو ڀرجي ويو. سڀئي گهر جا ٿانء ڀرجي ويا. حضرت ام معبد عرض ڪيو، قربان وڃان، سڀئي ٿانء ڀرجي ويا آهن. منهنجي حبيب فرمايو، مائي صاحبه! تو وٽ ٿانء ڪونه رهيا، جي ٿانء هجن ها، ٻاپاس آباديون هجن ها، ٿانء کٽي ويندا. هن بيمار ٻڪري کي الله جي محبوب جا هٿ لڳا آهن، کير ڪڏهن ڪونه کٽندو. سبحان الله. هاڻي مديني جا سائين ته روانا ٿي ويا، پر جڏهن هن مائيء جو مڙس آيو، ٻڪريون آيون شام جو، چي ٿانو کڻي آ ٻڪريون ڏهون، چي اڄ ضرورت کير جي ڪانهي. سبحان الله. ٿانو سڀ ڦل ڀريا پيا آهن، سو وري ڪيئن؟ ٻڪريون ته مون وٽ هيون. چي هئو هئو، اهڙو جوان آيو جو هن بيمار ٻڪري منجهان سڄي گهر جا ٿانو ڀري ويو آ. هاڻي گهر واري پڇيو ته ڀلا ڪير جوان هو، اسان کي ٿوريون نشانيون ته ٻڌاء، چهرو ڪهڙو هو، زلف ڪيئن ها؟ مائي صاحبه فرمايو، او منهنجا گهر وارا، ڏاڍا. ها، اي منهنجا گهر وارا! ڏاڍو وسيم هو. سبحان الله. وسيم پاڻ وٽ نالو به هوندو آهي. وسيم ان حسين کي چوندا آهن جنهن جي ڏسڻ سان ڍؤ ئي نه ٿئي. سبحان الله. وسيم هيو يعني پيو ماڻهو نهاري ڍؤ نه ٿئي. ڀٽائي صاحب ٿو فرمائي ته جيئن مون ڏٺو آ. اديون اوهان ڪونه ڏٺو آ. جيئن مون ڏٺو آ. اديون اوهان ڪونه ڏٺو آ. ڀٽائي صاحب رحمة الله عليه جي شاعري. سائين فرمايو جيڪي تو بيت ڀانئيان سي آيتون آهن. نيو من لائين پرينء سندي پار ڏي. پرينء سندي پار ڏي. ڀٽائي صاحب جي سڄي شاعري قرآن پاڪ جو ترجمو. سبحان الله. سمجھ ڀٽائي جو بيت قرآن جي آيت آهي. قرآن جي آيت سمجهو انهي جو ترجمو سمجهو او منهنجا پيارا ڀٽائي صاحب رحمة الله عليه اتي پڙهي ويو آهي جتي اسان جا ڪن پير ڪم ئي ڪونه ڪندا. شاهه صاحب کي خدا لدني علم عطا فرمائي. قرآن ته سمجهڻ ڏکي ڳالهه آهي پر ڀٽائي جو بيت به سمجهڻ ڏکي ڳالهه آهي. سبحان الله. شاهه صاحب ٿو فرمائي ته ڪلمو پڙهان ته ڪافر ٿيان. ڪلمو پڙهان ته ڪافر ٿيان، ڪلمو پڙهي ڪير؟ جيڪي پڇن ٿا راهه رسول جي، تن سان آهي منهنجو وير. جيڏانهن ڀريا رسول پير، آئون نه ڀريان اوڏي پير. ابا هاڻي ڪير سمجهي؟ هي ته توهان ادب ڪيو ويٺا آهيو ته وڙهو آ مون سان. هي ڇا پيو چئي ڪلمو پڙهان ته ڪافر ٿيان؟ ۽ جيڪي رسول جي راهه پڇن ان سان آئون مڱي وير ٿو رکان دشمن آهيان انهن جو؟ نه. انهي واقعي ۾ مديني جا سائين جڏهن هجرت ڪري پئي آيا، ٻڪرار ٻڪريون پئي چاريون. سائين ڪريم اتي بيٺا ها. ان ٻڪرار سان ڳالهيون ڪيون. اتان روانا ٿيا غار ثور ۾. جڏهن محبوب هليا ويا ته ڪافر اتي آيا. ٻڪرار کي چيائون هي ٻه جوان آيا ها، اهي ڪيڏانهن ويا؟ تون مسلمان آهين، پنهنجو ڪلمو پڙهي ٻڌاء، اهي جوان ڪيڏانهن ويا؟ ته ان ٻڪرار چيو اڄ ڪلمو پڙهان ته ڪافر ٿيان، ڪلمو پڙهي ڪير؟ فرمائي مسلمان آهيان پر اڄ جيڪڏهن ڪلمو ٿو پڙهان ته ڪفر ۾ هليو ڪافر ٿي ويندس پنهنجي محبوب سان سمجھ غداري مون ڪئي. پاڻ جڏهن ائين چيو ته هو ڪافر نه ته هي ته اسان کان وڌيڪ دشمن آ سائين ڪلمي پڙهڻ لاء تيار ئي ڪونه. پوء ڀلا هاڻي ڪلمو پڙهه نه، صرف ايترو ٻڌاء ته هي پير ڪيڏانهن پيا وڃن؟ اهي جوان ويا ڪيڏانهن؟ چيائين ته جيڪي پڇن ٿا راهه رسول جي، تن سان آهي منهنجو وير. يعني جيڪي انهن جوانن جي پڇا پيا ڪن آئون انهن جو ته دشمن آهيان. بظاهر هنن ائين سمجهيو ته هن هي ته مديني واري سائين جو ايڏو مخالف آ جو پڇڻ وارن کي به وڙهڻ لا تيار آ. پر هن عاشق رسول جو مطلب جيڪي پڇن پيا انهن جو مان پڪو ويري دشمن آهيان. وس هلي ته توهان کي ماريان. توهان چا سو منهنجو وير آ منهنجا پيارا دوستو. ۽ چيون ڀلا اهو به نٿو ٻڌائين ته پوء اسان سان گڏجي هل پير کڻان، تون ٻڪرار ۽ ماهر آهين، اسين شهر جا ماڻهو آهيون، ٻاراڙي جا ماڻهو اوهان هوشيار آهيو. تڏهن ان ڌنار چيو ته جيڏانهن انهن جوانن پير ڀريا آهن آئون قطعاً ايڏانهن هلڻ لاء تيار ناهيان. آئون نه هلندس، هلي ڏيکاريان، منهنجو ايمان ختم ٿي ويندو. منهنجا پيارا دوستو، حضرت ڀٽائي گهوٽ جهڙو علم، چئو سبحان الله. پيارا مسلمان ڀائرو، سائين ٿو فرمائي، جيئن مون ڏٺو هو، اڄ اوهان ڪونه ڏٺو هو. ڀينر اوهان ڪونه ڏٺو هو. ماکي مصري کنڊ ڪنالا هو مٺل منهن جو مٺو هو اڄ اوهان ڪونه ڏٺو هو. نعره تڪبير نعره رسالت. نعرائي تحقيق، نعرائي حيدري، دم دستگير. پيارا مسلمان ڀائرو! ها سائين دستگير به دستگير. بادشاهه پير رحمت. محبوب جي ٻچن جو ايڏو شان آ، سائين جو ته شان الائي ڇا آهي. سبحان الله. اتي ته ڪو پهچي ئي ڪونه ٿو سگهي. اڄ دوستن هڪڙي فرمائش ڪئي سائين جي ڪرامت جي ۽ محبوب ته محبوب آ سائين جا ٻچڙا. دستگير سڻي گل دسته ڪرامت واري لکيو آ، سائين وٽ هڪڙو فقير آيو عرض ڪيس سهڻا منهنجي دعوت قبول ڪر. سبحان الله. دعوت قبول ڪر. سائين فرمايو فقيرو بس اهڙيون دعوتون سوليون هر ڪو بيٺو آ دعوت دعوت هي پنڌ ڪيو ته خبر پئي. گرميون سرديون پر سائين ڏٺو ته ڀلا هاڻي آزمائي ڏسون فقير کي. چي ڀلا دعوت قبول آ ٽيئي ڏينهن اسين تو وٽ اينداسين اسان جي سواري کي ماني کارائي سگهندين؟ سبحان الله. چي سائين هاڻي توهان ايندا گهوڙي تي اٺ تي الحمدلله هينئر مينهن پيا آهن جبل آباد آ گاهه کوڙ ڪري ڇڏينداسين. چي نه. دستگير گهوڙي اٺ تي ڪونه ايندو آ شينهن تي سوار ٿي ايندو. سبحان الله. شينهن تي، شينهن غلام اسان جي سنڌ جي گادي آ، حضرت قبله سائين پير سائين روضي ڌڻي بادشاهه رحمة الله عليه راشدي خاندان انهن جو چشم و چراغ حضرت سائين ميان حزب الله شاهه راشدي رحمة الله ميرن ڪئي دعوت ميرن دعوت ڪئي، پوء سائين هتان پنهنجا ماڻهو وٺي ويو، رڌ پچاء جو سامان به اتي وٺي ويا. پوء ميرن عرض ڪيو ته سهڻا، هي ماني کائو، پوء هڪڙو توهان کي اهڙو کيل ٿا پيش ڪيون جو توهان حيران ٿي ويندا. سائين چيو ڇا ٿيندو؟ چيو سائين اسان وٽ پڃرو آ، پڃرو. ان پڃري ۾ شينهن بند آ، پوء خاص مهمان اسان جا ايندا آهن، پوء اسان هڪڙو ٻڪرو وٺي ايندا آهيون، ٻڪرو ان پڃري ۾ بند ڪندا آهيون، شينهن سان گڏ، پوء شينهن جيڪو ان جو حال ڪندو آ، ڪيئن کائيندو، چيريندو، ڦاڙيندو آ، ڏسڻ جهڙو منظر هوندو آ. سائين فرمايو ڏسنداسين. ماني کائي مهمان فارغ ٿيا، هي به ٻڪرو ڪاهي آيا. سائين به ويٺو هو، ٻيا پير فقير بزرگ وڏيرا زميندار ويٺا ها. جڏهن ٻڪرو گذريو. سائين حزب الله شاهه ان ٻڪري جي پٺيء تي هٿ رکيو. سبحان الله. هٿ رکيائون. تاريخ جا لفظ آهن، ٻڪرو جڏهن ان پڃري ۾ داخل ٿيو، شينهن ويهي رهيو، ٻڪرو هن جي مٿان چڙهي ويٺو. سبحان الله. ٻڪري اهڙو حال ڪيو شينهن جو، ماڻهو کلن پيا، ليٽن پيا. مير ويچارا شرم ۾ ٻڏي ويا. اڙي اسان هيڏي ٽاڙ هئي، هيڏي وڏي ڳالهه ڪئي، پر ٻڪري ته اسان جي سڄي عزت وڃائي ڇڏي، پنهنجو شينهن وڃائي ڇڏي. شينهن ڪڇيو ئي ڪونه، شينهن مقابلو ڪونه ڪيو. ٻڪري منهنجا پيارا ملون هڻي ڪيرائي وڌو. هاڻي جڏهن ٻڪرو ٻاهر آيو، هڪڙي مير صاحب چيو. او سيد سڳورا، او پير حزب الله شاهه، اوهان هٿ رکيو ٻڪري جي پٺيء تي، انهي ۾ ڪو راز آ؟ سائين حزب الله شاهه مرڪي فرمايو، مير صاحبؤ، مان بادشاهه پير جي هر مهيني يارهين ڪندو آهيان، ديڳ لائيندو آهيان، فقيرن کي کارائيندو آهيان، اوهان جو ٻڪرو مون کي ڏاڍو وڻيو، مون چيو اتان بچي آيو ته بادشاهه پير جي يارهين ۾ هلائينداسين. نعرہ غوثيه. يا غوث الاعظم دستگير بچي آيو ته پوء اسان يارهين ۾ ٻڪرو هلائينداسين. اري مير صاحب اوهان جي شينهن کي ڪهڙي طاقت آ جنهن شيء جي نسبت دستگير سان ٿي وڃي، جنهن تي يارهين شريف جو نالو اچي وڃي، اوهان جو شينهن ڇا سڄي دنيا جي شينهن کي طاقت ناهي جو دستگير جي ٻڪري جي وار کي به ٽيڙو ڪري سگهن. او منهنجا پيارا دوستو! جنهن جي يارهين جي ٻڪري جو اهو ڪمال آ ته يارهين واري جو ڪمال ڇا آهي. سبحان الله. مرشد جنهن جو دستگير، ان کي لهر نه لوڏو آ. اي مرشد جنهن جو دستگير، ان کي لهر نه لوڏو آ. دستگير جي ٻچڙن جي گادي آ، دستگير جي ٻچڙن جو آستانو آ. منهنجا پيارا دوستو! کلي چئو، سائين فرمائن ٿا، جتي منهنجا ٻچا هوندا آهن، اتي مون کي به موجود سمجهجو. مرشد جنهن جو دستگير، ان کي لهر نه لوڏو آ. جنهن جو عبدالقادر پير، ان کي لهر نه لوڏو آ. جنهن جو عبدالقادر پير، ان کي لهر نه لوڏو آ. چورن کي ابدال بڻائي. چورن کي ابدال بڻائي. آڌي رات آ، دستگير سهڻو نفل پيو پڙهي، چور آيو، جيئن جو چور داخل ٿيو، مٿان حضرت سائين خواجه خضر اچي ويو، هاڻي خضر بيٺو آ دروازي تي ته دستگير سهڻو نماز پوري ڪري سوال ڪيان، پيرن جي پير نماز پوري ڪئي؟ ڏٺائون در تي خواجه خضر بيٺو آ، خضر خير ته آ، سهڻا! فلاني ڳوٺ جو ابدال گذاري ويو آ، ابدال جي ضرورت آ، ابدال ڏيو، ڊوٽي لڳايان. سائين فرمايو، خواجه خضر آڌي رات آ، ڪي ذڪر فڪر ۾ هوندا، ڪي نمازن ۾ هوندا، ڪي ڪهڙي جاء، ڪي ڪهڙي جاء، ڪي ڪهڙي خيالن ۾ هوندا. الاهي تو عاشقن جي خلقي اهڙي ذات، ڪي ويهن واٽن تي، ڪي جاڳن ساري رات، پوء پرهه ڦٽي پرڀات، وڃي ميلو ڪن محمد سين. ڪي عاشق ڪهڙي رنگ ۾، ڪي ڪهڙي ذڪر فڪر ۾ هوندا. خواجه خضر سڀاڻي اچجان، ابدال توکي ڳولي ڏينداسين. سائين عرض ڪيو، سهڻا! اڄ جو اڄ ابدال کپي. ڳوٺ تباهه ٿي ويو، ڳوٺ ويران ٿي ويو، ڪا مصيبت اچي وئي ته پوء ان جو ڪير ذميدار هوندو؟ دستگير فرمايو، خواجه خضر! پوء ايمرجنسي ۾ جيڪڏهن توکي ابدال کپي ته اسان جي مدرسي جي چٽائين ۾ اهو چور لڪو ويٺو آ، وٺي اچ ته مان توکي ابدال ٺاهي ڏيان. نعري تڪبير. نعره رسالت، نعره تحقيق، نعره حيدري، نعره غوثيه. يا غوث الاعظم دستگير. پيارا مسلمان ڀائرو! چور جو ٻڌو چي يار ڪم خراب ٿيو. خضر کي به ٻيو ٽيم ڪونه مليو. هينئر ئي آيو آ. حضرت سائين خضر عليه السلام اندر هليا آيو، هيئن جو چٽائي کي هٽائين، همراهه نڪري آيو، پگهر مان ٻڏو پيو آ. سائين جي اڳيان بيهاريون. پاڻ دستگير بادشاهه رحمت الله عليه فرمايو، چور گهٻراء نه، دستگير جي در تان محروم ٿي ڪونه ويندين. هي او درا جو طالب مان منهنجو مرشد تون آ دنيا جا رهبر دم دستگير طالب مان منهنجو مرشد تون آ دنيا جا رهبر دم دستگير قسم خدا جو قيامت تائين قسم خدا جو قيامت تائين فيض پيا وٺندا پير فقير فيض پيا وٺندا پير فقير طالب مان منهنجو مرشد تون آ دنيا جا رهبر تم دستگير طالب مان منهنجو مرشد تون آ. منهنجي در تان خالي نه ويندين. هلي آ. سائين مٿي تي هٿ رکيو آ، دست بيعت مريد ڪيو آ. مريد ٿيڻ کان بعد پاڻ فرمايون، فقير هاڻي وڃ خواجه خضر سان گڏ، فلاڻي ڳوٺ جو تون ابدال آن. سائين مون اڃا ڪجهه به ڪونه پڙهيو آ. سائين اڃا مدرسي ڪونه ويٺو آهيان. قرآن مون ڪونه پڙهيو آ. سائين فرمايو، قرآن به اچي ويو، علم به اچي ويا. وڃ دستگير جي نگاهه ٿي آ ٻيڙو پار آ ۽ سائين فرمايو مرشد جنهن جو دستگير ان کي لهر نه لوڏو آ جنهن جو عبدالقادر پير ان کي لهر نه لوڏو آ جنهن جو عبدالقادر پير ان کي لهر نه لوڏو آ چورن کي ابدال بڻائي، چورن کي ابدال بڻائي، ڪوجها ڪنڙا پيو بخشائي، ڪوجها ڪنڙا پيو بخشائي، او جنهن کي سيد جي آ اڪير، ان کي لهر نه لوڏو آ، جنهن کي سيد جي آ اڪير. ان کي لهر نه لوڏو آ، جنهن جو مرشد آ دستگير، ان کي لهر نه لوڏو آ. ادا يارهين ٻارهين ڪرڻ ثواب آ، دشمن لاء جيئري عذاب آ. يارهين ٻارهين ڪرڻ ثواب آ، دشمن لاء جيئري عذاب آ. او جن مصريون ورهايا کير، ان کي لهر نه لوڏو آ. جن مصريون ورهايا کير، ان کي لهر نه لوڏو آ. جنهن جو مرشد آ دستگير، ان کي لهر نه لوڏو آ. شفيع محمد شاد سڏائي، ڀورل شل بغداد گهرائي. شفيع محمد شاد سڏائي، ڀورل شل بغداد گهرائي. جنهن جو جيلاني آ دستگير، جنهن جو جيلاني آ پير، ان کي لهر نه لوڏو آ. سبحان الله سبحان الله. سائين ته سائين آ سائين جي اولاد دستگير جي اولاد جنهن جو جنهن جي اڄ خيرات جي ماني آ سائين سيد الحاج سائين حبيب الله شاهه جيڪي سائين ادا غلام مصطفي جا چاچا آهن مون کان پهرين غلطي ٿي چاچا آهن جڏهن حج تي پي ويا نه حج تي ته سائين جمن شاهه بخاري ٻڌو توهان. گهڻن ته ڏٺو به هوندو سائين جمن شاهه مجذوب جي جي رحمت الله عليه پوء بازار ۾ سائين حبيب الله شاهه صلاح آئي ته هل حج تي هلون چيسين هاڻي اوهان هلو پوء اسان ڏسون ڏسون ٿا پوء جڏهن سائين حبيب الله شاهه رحمت الله عليه اتي حج تي پهتا هڪڙي جاء تي ڪؤنرو نه پيو ملي پاڻي جي لاء ڏسي ته سائين جمن شاهه ڪؤنرو هٿ ۾ آ پاڻي ۾ ڀريو پيو اچي. فرمايائين دستگير جا ٻچڙا پاڻي حاضر آهي. هي اهي فرزندان غوث اعظم آهن جن جي خدمت وري سيدن به ڪئي. سبحان الله. ڇو ته گادي اهڙي آ سائين. مديني جا سائين جيئن ڪل نبين جا امام سردارن ايئن ولين جا سردار حضرت غوث الاعظم دستگير آ. سبحان الله. دستگير آ، امام آ، او منهنجا پيارا واحد پيرن جو پير آ. جنهن جو اعلان آ ته هر پير جو مرغ معنيٰ ڪڪڙ ٻولي ٻولي چپ ٿي ويندو، دستگير تنهنجو مرغ قيامت تائين بانگون ڏيندو آهي. هر پير ٻولي ٻولي هليو ويندو ليڪن دستگير جو مرغ قيامت تائين ٻوليندو. مقصد سائين فرمايو ته ڪنهن به دور ۾ جيڪڏهن ڪامل مرشد نه ملي ته مان دستگير جو مريد ٿي وڃجان، تنهنجي مريدي مون کي قبول آ. سبحان الله. قيامت جي ڏينهن مان توکي نه کڻان ته پوء چئج جي توکي ڪنهن به دور ۾ ڪامل نه ملي ته مان دستگير جو هٿ تنهنجي لاء حاضر آهيان. اهو اعلان ڪنهن به پير کي طاقت ناهي جو اهو اعلان ڪري سگهي.